ዕለት ሽዱሽተ ጥሪ ካብተን ንኡሳት በዓላተ ወልድ ዝበሃላ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ኩሉ ሕጊ ሰብ ክፍፅም ኣብ ቤተ ግዝረት ዝኣተ ወልዱ መዓልቲ ስለ ዝኾነ ግዝረት እናበልና ንፅውዖ መዓልቲ እሞ ኩልኩም ከዓ ክዝክርዎ እቲ ጎይታ ንዓና ክብል ዝገበሮ ዝኾነ ስርዓታት ዝፈፀሞ ኩሉ ክንዝክሮ ይግባእ። ግዝረት ክንብል ከሎና ቅድም ኢሉ በቦን አብርሃም ዝተጀመረ እዩ። በቦን አብርሃም ኪዳን ከአት ወልካኤ ዝበሎ ካብቶም ኣብቲ ግዜቲ ዝነበሩ ህዝቢ ፍልይ ዝበለ ኣቦን አብርሃም ንእግዚኣብሔር ኣማን ኮይኑ ስለ ዝተረኽበ እምበኣር ካባኻ ጀሚርካ ኩሎም ኣብ ቤትካ ዘለዉ ተባዕታይ ዘበለ ኩሉ ይገዘር ዝብል ሕጊ ዝሃቦ ስለ ዝኾነ ሕጊ ኦሪት ኣብ ክንዲ ጥምቀት እቲ ኺዳን ምስ እግዚኣብሔር ዘራኽቦም ግዝረት ኮይኑ ይኸይድ ነበረ። ኣቦን ኣብርሃም ንርእሱ ወዲ 99 ዓመት ምስ ኮነ እዩ ተገዚሩ። ካብኡ ኣብርሃም ንይስሓቅ ገዘሮ፣ ይስሓቅ ከዓ ንያዕቆብ፣ ከምኡ እናበለ እቲ ሕጊ ኣብ ኩሎም ደቂ እስራኤል ኣብቶም ኣመንቲ እግዚኣብሔር ሕጊ ኮይኑ ተመሓላለፈ ማለት እዩ። ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 17 ንረኽቦ ኩሉ ኣብ ገገዛና ኸድና መሰንበብናዮ ከመይ ገይሩ እግዚኣብሔር ነቦን ኣብርሃም ኩሎም ኣህዛብ ምድሪ ብኣኻ ክባረኺኦም ኢልዎ። እቶም ኩሎም ኣህዛብ ምድሪ ብኣኻ ክባረኺኦም ዝበሎ መወዳእትኡ ጐይታናን መድሓይናን የሱስ ክርስቶስ ካብኡ ከም ዝውለድ እዩ ዘተስፍዎ ዘሎ። ኣቦን ኣብርሃም ከዓ ነቲ እግዚኣብሔር ዝበሎ ከዓ ኣሚኑ ከዓ ተቐቢልዎ። በዚኣ በዛ ኺዳን ናይ ግዝረት ጸኒዑ ከዓ ምስ እግዚኣብሔር መራኸቢ ኮይናቶ ይነብር ነበረ። ጐይታናን መድሓኒናን የሱስ ክርስቶስ ከዓ ግዚኡ ኣኺሉ ስጋና ለቢሱ ካብ ኣዴና ካብ ቅድስት ድንግል ማርያም ምስ ተወልደ ሕጊ ጠባያኣውን ሕጊ መፅሓፋውን እናፈፀመ ዓበየ ይብል። ሕጊ ጠባያኣዊ ማለት እንታይ እዩ? ከም ናይ በሰብ ባህርያት በብንእሽቶ ዓበየ፣ በብንእሽቶ ኣምላኽ እሞ ብሓደ ግዜ ክዓቢ በለን። ምክንያቱ ሰብ እንዲ ኮይኑ ዘሎ ስጋ ሰብ ለቢሱ ናይ ሰብ ባህርያት ከዓ እንታይ እዩ? ቅድም ኣብ ከብድ ድኡ 9 ወርሕን 5 መዓልትን ፀኒሑ ግዜኡ ምስ ኣኸለ ምስ ተወልደ ከዓ ከም ህፃናት ክበክ ሰማዕና እዮ ይብል። ኣብዚ ኸነንብቦ ፀናዕ ከነሰብኮ ፀንሐና ስብከት ናይ መዝሙር ዳዊት መዝሙር 132 ናሁ ሰማዒናሁ በኤፍራታ ኢሉ ቅዱስ ዳዊት። እንታይ ኢና ሰሚዕና ኣብ ኤፍራታ? እንታይ ሰሚዕና? እንታይ ተሰምዐ እንተተባህለ ብኽያት ናይ ጐይታ እዩ፣ ብኽያት ናይ ጐይታ። ምክንያቱ ህፃን ምስ ተወልደ ኩሉ ግዜ 3 ግዜ ክበክ ኣለዎ። እንታይ እቱ ዘብክዮ? ኣብዚ ሓሳርን መርገምን ዘለዋ ምድሪ ብምላዱ እቲ ህፃን ይበኪ። ዋላ ሓንቲ ዝኾነ ይብሉን ዝጎደሎ ይብሉን፣ ግን ናይ ህፃን ባህርያት ምብካይ ስለ ዝኾነ ካብ ከብዲ ውፅእ ምስ በለ ኣብዚ ዓለም ምስ መፀ ይበኪ። ጐይታና የሱስ ክርስቶስ ከዓ ልክዕ ከም ህፃናት ኮም ኩልና ከዓ ንሱ ክበኪ ተሰምዐ። እንሆ ቅዱስ ዳዊት መስኪሩሉ፣ እንሆ ኣብ ኤፍራታ ክበኪ ሰማዕና እዮ ኢሉ። ናሁ ሰማዒናሁ በኤፍራታ ወረከብናሁ ሰወገዳ ኦመገዳም ከኢሉ፣ ኣብ ኦም በረኻ ከዓ ረኸብናዮ። ኣብ ኦም በረኻ ምርካቡ ኸ እንታይ እዩ? ኣብ መስቀል ተሰቂሉ ከዓ ረኣናዮ ዳሕራይ መዓልቲ። ቅድም ከም ህፃን ኮይኑ ካብ ኣዲኡ ምስ ተወልደ ክበኪ ሰማዕናዮ ኣብ ኤፍራታ። ኤፍራታ ኣብ ቤተልሔም ከባቢ ዘሎ መፀዊዕ ናይቲ ከባቢ እዩ። ቤተልሔም ብፍላይታ ዝተወልዳላ ቦታ ክትከውን ከላ እቲ ከባቢኡ ከዓ ምድሪ ኤፍራታ ይበሃል። ኣብ ኤፍራታ ክበኪ ከሎ ሰማዕናዮ። ድሓር ከዓ ኣብ ኦም ገዳም ከዓ ረኸብናዮ፣ ኣብ መስቀል ተሰቂሉ ከዓ ረኸብናዮ ይብል። ንበው እንከሰ ውስተ ኣብያት እዩ ለእግዚኣብሔር። እምበኣር ከምዚ ገይሩ ንዓና ንኸድሕን ከም ህፃን ኮይኑ መፅኡ፣ ከም ኣምላኽ ኮይኑ ተበጃዊ ኮይኑ ኣብ መስቀል ተሰቂሉ ካብ ኣድሓነና ከዓ ንሕና ከዓ ናብኡ ንቕረብ፣ ናብኡ ንምፃእ። ንበው እንከሰ ውስተ ኣብያት እዩ ለእግዚኣብሔር።
ناب بيت مقدسو ناب تنسو زملو خلو بوتا نمسا إلو قدس داويت يزخاخرنا نسو سلزخونا إيو عبتي سقو اندومون زقو الرسو زفتتو عبتي تابوتو تسيمو تحاني زولو بيت كريستيان نابو خيرنا نملو كو يبلنا قدس داويت كمزيلو قويتان عيس كريستوس حقت أبايا أوي النافت أم عبي سباهلي ببني إشتو عبي أبز قداسي خنبولوات سنحنا نايك دوس ديوس كوروس قداسي دماء بقول إنسسا تودي أمها نكسو توفي وكم هزانات بكي إنزي سيلم أتبات أموسي ساي أما بالعمال دك أسي بقول إنسسا سكبي أما بالعمال دك أسي تطول دول بوتايو بقول إنسسا سكبي بقول إنسسا سكبي أمها نكسو توفي أبوك يسود ما نجس كم زخانه ناي نجس الناتو أم ها خاب سب أسجل تقبله وكم هز آنات بكي كم هز آنات كأ كبك تسمعه إن زي سلم أتبعت أم سيساي كابديو توبت بعدليو كبك تسمعه إن أبله أقدس ديس كروس زدرس أخ أبو غيرنا أنا مسجنو إن زي سلم أتبعت أم سيساي خمس دبل إم بأربعة ناس كرسوس توليدو كم دك سب كينو عبي ازن تاي بحال تباي ناي دك سب النافت سم عبي هج تباي اوي هج مصحف هاو قبل مصحف هاو حج خن تايو ازي زبلنا يو سرعه غزرت فصمه اب شومون تمعلتو ابيته غزرت اتيو اتي ندك سب ازت ازز ببولي كيدان فصمه اب اربع معلتو دما نا بيته مقدس كيلو ها سوم اون توك فو حق اوريت نخفت سمي ازو خلو زغبرو نعانا كنبارخ ينا نسوغن بروخيو نعالم زبارخ نعالم زقدس املاح نعانا ارعاخ خوون جن ات خلو اب حق اوريت تعزز خلو فتسما يبل ازو خلو خيفتسما حليفون تزخون ايهود ممخنيتا مرخبلو نخقتلوه نسسقلوه حق يفتسمن مبالو حق يفتسمن نسوغن كل حق يفتسمو وكله حجسب فتسمى زين بلهاتيات بهاتيتا بزيكا نايدك سبات بحريات عبدك سب زركب انت ايو حاتيات كل سبيته محلالف نسجن حاتيات زبحال ايتم كفون كالقن كل حجسب فتسمى يبل كم زين دابل ايو بيتان از كريستوس لومي ابي مبل شاموناي معالتو 29 توليدو 29 30 خلت معالتا غابتا حساس شدوش معالتا اخاب تري شومونتا معالتي عبيت غزرت زعات ولو نخ غزر يلون وسدو كم تحق نخ فصم دا انبر نابو زقرب ملاصه والحنت يلن ابو خلو باملخنته دما تهغزيرو ترخبه قدم علت عربي دمو خفسس لزي غبو بتامرات كا اتحق خفصم ابت بيت غزرت اتوي اتي غزاري متمصغن تهغزيرو صنحو مالتي سلازي املاخ سلازخنه كم نايدق سبات اتي بحريات كله خفصم وكا انت جمره اتي دومو جن عرب ده قالو زفسس انبر قدم الهت عرب سلازي يفسس كغزروخ اي كالنت غزار مالتي ازي قدم يلو يوحنس مطمق بشدش وح زعابيو كم تغزره سمعنا انبيبنا نالنا نسو ودليق كهنا سلازي هونه كغزروو ناب غزو مصيوم يم غزيرومو ويتانا اس كريستوس جن تارا سب سلازي هونه عديون يوسفن حزمو نابتن دا غزار حزمو خدو ازخ انتا ايو نتحت الناس لازم اصي تحت سلازو خانه نعو ماتي خوم غزارون يبالن كاو حالي بود ما نابتن قد تحالف اخا نعا ماتي خان ماتي خا اتمقان اخا يبالن عبتي كهن زلوو عبتي زت امقو وطا خيدو يسات امك ازخ انتا ايو نتحت الناس ماتي املاق سلازو خانه امو نزو خلو خنزكرو يقبع خبران مؤمنان تشعت عبيت بعلات ولد زبها لالوانا كل غزينا دغاغمن فلطواني خومي تشعتن وسان بعلات زبها لالوانا نسن دما كلهم كتذكرون عبت مصحفت صحيفنا يالنا ختم ببوته كل خومي نحجون كتذكروا شدشته طري لو معانتي غزرهت بحال كابو شمونت يكاتيت بعل سمون اتنا بيت المقدس زاته ولو معالتي خالاي سالساي دبر زيت نبلو افرق صوم 40 زركب سنبت رابعي مسكل
አስርተ ሸዋተ መስከረም ከመድማ አስርተ መጋቢት መስቀልና በልና ንዝክሮ እለት አስርተ ወክልተ ጥር ከአቃና ዘገሪላ ይባል ጽባህ ቀዳም ከአቃና ዘገሪላ ናይ ቅዱስ ሚካኤል ጥራህ ዘይኮነ ጎይታና ኢየሱስ ክርስቶስ አብ መርዓና ይገሊላ ተረኺቡ ተአምራ ዝገበረሉ ማልተ ከአዚ ከአሐሙሻይ በአላተ ወልድ ባል ካብኡ ሰለስተ ሰናብት ለዋ ቅድሚ ልደት ስብከት ባል ተሓንቲ ኻላአይቲ ብርሃን ሳልሰይቲ ኖላዊ ዝበሃላ እዚአን ሸሞንተ ታሸዓይቲ ድሮ ልደት 28 ታሕሳስ ከዓ አማኑኤል እናተባህለ ከምኡ ድማ ኣዴና ቅዱስ ድንግል ማርያም ከዓ ትዝከረሉ መዓልቲ እዚ ትሸዓተ በዓላተ ወልድ ዝበሃላ እዚአንን እሞ ንሕና እውን ኣብ ዘለና ኣሊና ክንፈልጦ እዚ በዓላት እዚ እናዘከርና ከዓ ንኣምላኽና ባህ ዘብል ተግባራት ነንሕድሕድና ክንራዳዳእ ቤተ ክርስቲያንና ተዘኻኽረና እሞ ብሩኽ መዓልቲ ይግበረልና። ካብኡ ቀፂልና እምበኣር እዞም ደቅና ከንብብዎ ዝቐነዩ ናይ ጸሎተ ሃይማኖት መግለፂ ኣንብብ ከነብለልኩም ኢና ሕፅር ኣቢልና እሞ ኣይትድከሙ ሎም መዓንቲ ሰንበት መዓልቲ እግዚኣብሄር እያ ቃል እግዚኣብሄር ንሰምዓሉ ምስ ኣምላኽና ንራኸበሉ ዕለት ኩሉ ጸሎትና ልማኖና ሰናይ ትምኒትና ንእግዚኣብሄር ንነግረሉ መዓልቲ እሞ ኣይትድከሙ ኣንብብ ከብሉልና እዮም። ከምኡ ድማ መወዳእታ ቡራኬና ጌርና ክንወፅ ኢና ኣይትድከሙ ሓደራ ኣእምሮና ናብቲ ዝንበብ እናቕለብና ቃል እግዚኣብሄር ክንከታተል ሓደራ ንብል። እግዚኣብሄር ምስኩልና ይኹን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ወልደ አብ ዋህድ እቲ ሓደ ወዱን አምላኽ እቲ ሓደ እትብል ቃል ጎይታና ኢየሱስ ክርስቶስ እቲ ሓደ በይኑ ካብቲ ሓደ አምላኻዊ ባህርን ካብ ቀንዲ አምላኽነትን ወደ አምላኽ ከም ዝኾነ ከምኡውን ካብታ ካብ አምላኽ መሰል ብምርካብ ዝተዋህበትና ውልድነት ዝተፈልየ ከም ዝኾነ ተረዳአና ቃልያ ሓደ ወዱ ንኣምላኽ ዝብል መግለፂ ኣብዞም ዝስዕቡ ጥቕስታት ንረክብ። ሓደ እኳ ንኣምላኽ ዝረኣዮ የልቦን እቲ ኣብ ሕቕፊ ኣቦኡ ዘሎ ሓደ ወዱ ንሱ ኣግሃዶ ዮሃንስ 1:18 እዚ ድማ ንሱ ብዛዕባኡ ኣግሃደ ወይ ብዛዕባኡ ኣፍለጠና ማለት እዩ። ከምዚ ኢሉ እውን ኣሎ እቲ ንዓይ ዝረአየ ነቦ ረአየ ዮሐንስ 13:6-9 ኣምላኽ በቲ ሓደ ወዱ ዝኣመነ ኩሉ ናይ ዘለኣለም ህይወት ምእንቲ ክረክብ እምበር ከይጠፍእሲ ንወዱ በጃ ክሳዕ ምሃብ ክሳዕ ክንደዚ ንዓለም ኣፍቀራ ዮሐንስ 3:16-3:18 ብኡ ዝኣምን ኣይፍረዶን ነቲ ዘይኣምን ግና ብስም ሓደ ወዲ ኣምላኽ ስለ ዘይኣመነ ድሮ ተፈሪድዎ ኣሎ ቀዳማ ዮሐንስ 4:9 ኣምላኽ ብኡ ምንቲ ብህይወት ክነብር ኢሉ ነቲ ሓደ ወዱ ናብ ዓለም ብምልኣኹ እታ ፍቕሪ ኣምላኽ ንዓና በዚ ተገልጸትልና ቀዳማ ወንጌል ዮሐንስ መራፍ 1:14 እቲ ቓል ስጋ ኮነ ጸጋን ሓቅን መሊእዎ ከዓ ኣባና ሓደረ ክብረቱ ድማ ከምቲ ክብሪ ናይ ሓደ ወዲ ነቦኡ ርአና እቲ ሓደ በይኑ ነቦኡ ማለት እዩ። እታ ሓደ ወዲ ኣምላኽ እትብል ቃል ካብ ኩሎም እቶም ደቂ ኣምላኽ ዝተሰምዩ ግን ካብ ባህርያቱ ዘይኮኑ ደቂ ሰባት ትፈልዮም። ንሕና ደቂ ኣምላኽ ኢና ክንብል ከሎና ብኡ ዝኣመና ማለት እዩ። ከምቲ ኣብ መጀመርታ ወንጌል ዮሐንስ ዝተባህለ ነቶም ዝተቀበልዎ ዘበሉ ኩሎም ብስሙ ንዝኣምኑ ግና ውሉድ ኣምላኽ ክኾኑ መሰል ሃቦም ዮሐንስ 1:12 ኣምላኽ በቲ ኣባና ዘለዎ ሕልፍን ትርፍን ፍቕሩ ደቁ ክንኮኖ ፀዋዓና። ሐዋርያ ቅዱስ ዮሐንስ እውን ከምዚ ይብል ረአዩ ውሉድ ኣምላኽ ክንበሃል እቲ ኣቦ ከመይ ዝበለ ፍቕሪ ሃበና ከምኡውን ኢና ቀዳማ ዮሐንስ 3:1 ወይ እውን
أملخاوي ولدنتنا حدا زتفلي ولدنتيو كمتي هاوريا باولوس زبلو ملأت زمن مسمت أغنى نتوم تتحق زلو وتشايتو من تخوطهم نحنا ون ولدنت من تنركب أملخ نزي خابسة بيتي ستولد تتحقون زخونا ودو لأخو قلاتي أربعة سقاف حموشة كمون أبرومي شمونتو إسران سلستن نحنا نأملخ كاب بحرياتون كاب كونناتون ولدو أيكونان اتحدا نبينو نأملخ كاب بحريون كونناتون أملخناتون حدا ودو زخونا قويتانا إيسوس كريستوس ترايئيو بزون اتحدا ودو تواهلو تسامي اتحدا ودو اتبالكال اتي انكود دي أملخ مالاتيو أبوان جيل يوهانس كامز تواهلا أبوان ودو يفكرو يمو كلو ناب إيدو هابو بودز أمن نايز العالم هو تعلاتو اتبودز أمن جنا كتعا أملخ دا أبو ينبر مبر نيو تايكر يعنيو يوهانس ثلاثة ثلاثة حموشن لكعكم هن أبو لموتات كامزة تنسوهم هياوان ون كامز قبروم ودون كامونة تومز داليوم هياوان كقبروم يو تبهلا يوهانس حموش عسران حدن كامون كل سب كامتن أبو زخبرو غيرون ودم انت خبرو فرد زبالن ود توهب مبر حدو أبو نحدو قاي فردن يو تبهلو هالو يوهانس حموش عسران كلتن كم أخاء كم زبريز الله نأملخ النت ودي زمسكرو تقصتات نأملخ النت ولد زمسكرو تقصتات يوم لك كم أون قوي تامس أيهود أبز الزرار واللوز نبر أوان بمجدتي ودي ولد زبل تقصي نأملخ النت وخرج عجز كم زبلة سلزي ولد حارة أنت أوس أكون بحق أوس أت حارة تكون يوم كم أخاء اتولد زلوه هوت علاتو اتولد املاح زي بلو هوت يبلون بلا قدما يوحنس حموش في عسى تخلته قويتاون بزعبا رسو خمزي بل كلو خبابو يتوهبني نولد من مخانو بزي عبو حلقوا زفلتو يلبون نبوخ من مخانو بزي ولد ودخ كقول صلو زفت ومبر حلقوا زفلتو يلبون لقوا عسرت عسران كلتان بزخ ود أملاح زبل مسوعي نقويتانا إيسوس كريستوس نمقلاز رأي تتقيمنا الله كم تأب يوهانس كداما يوهانس حموش تعسر تغلتز تتقسى كمون كم تيقويتانا إيسوس كريستوس نتبع ورز تولد سبع زحاتته ود أملاح دو تأمني خابلو نسوخ قويتاي بوخ أمن سيمنيو نسو إلو ملسلو إيسوس لما ريخيو أزم سخاز زارب زرلو نسو يبولو نسوخ قويتاي أأمن إلو سقدرلو يوهانس شعات ثلاثة الحمشة كاب أملخ أوي خون النات مولاد نايتي حدا ولد ولد النات يا من بأركز إذا ولد النات زيا سقدرتن أمنتن زقبو دا أمبر كم نايترا أمنتي حفشاوي ولد النات هاي كونتن بمول أمكا ود أملخ زبل مسوعي بزت القوم يردو ونبرو أبغز يسقنا تزتر آية أمر كمزيو إنه مقال الجامعة مقدس قبل علوخ ساعة تحتي أبكلتة تترتر مدري أن كتكتة أخاو إحد ما تجدو مقابراتهم تخفتو بزحات دكي سوامز نبرو سقا قدسان تنسو تحالق عميتنا تومن محلاو إيسوس مسوز نبرو نكا من كتكات مدرن تزخونا نقرن مسرعيو أزب حق ود أملاخ نيرو إلوم أزيهم فرهو ماتيوس إسران حمشتن إسران شوعتن حمسان حدن برقز كم ترى هزبي ولد سبزة يكونس ولدنات أملاح مالوتوميو تحاد ود أملاحون تسمعيا بزمخنياتون قويتانا هواريا بيتروس بسوء بلو قويتانا عندك مزامرتو خمزيلو حتو أقرب اللوم نسخاتكم كمن تبلوني سمون بيتروس كآخم زخب المدلسلو نسخا كريستوس ودهياو أملاخيها بولو بزخ آقويتا بسو بولو بسو سمعون وديونا ازي اتي ابسماي زلو ابو يمبر سغان دمنا يغلس الكانو مو بسو يخا انا خابلك كالوهو نسخا كوحي مالت بيتروس يخا
نبيته كريستياني كا أبزخ حزي آخه عن سائه دقيت هالسي أولد ما أي كحيلو عن يوم ما توس عصت شدش عصت سلست كوه مالت إذا أنا ود أملاخ مخاني أمنت مالتيو نبعلو سيد أم كيترفون نتا ود أملاخ تبل متسوي عفلت أنا برا نسو نسا نايت أمرات حيلي زلوا ولدنت دا أمبر نسا كم توم نايم أمنان ترا ولدنت كم زيت حبر أرقيتو يستوعل نيريو سلزخ أبت أمباخ بتنون كلو ود أملاخ أنت خوين كاس إذا أمانن قراك خوين أزز بلو إبل ماتيوس أربعة سلستة نبعلو متوم أكيات دقفت سيد أنون تا ود أملاخ أتبل كال يرد وانبرو أفسقلوتون كم زبلة ود أملاخ أنت خوين كاس كم مسك الورد النابلو يصرفون برو ماتيوس عسران شوعتنا أربعة لكع نزاح حق النتزي آن مفلات يوم ون قبا إيسا نادريم كهاناتن صحبتن شما قلتات أهود زتقابو نقويتا عن خفردو لك أنا كهاناتن شما قلتاتن كل قبا إيسا مستعكبة لك كهانات نسخا كريستوس ود أملاخ أنت خوين كاس كتنقرنا بتهيو أملاخ أمحلك كاللو خبلو ماتيوس عسران شدشتان حمسان شعتن بزي بتي خاب أملاخ زلونا حفشا ولدنت مالتو أتي أنت زغوونسي بتي كاب أملاخ زلونا حفشا ولدنت مالتو أنت زغوونسي نمالتي أيمم حالون نيرو ويتاخ سخاب كواتب لعلوخا إلو نتحت الناؤو نحتقو مسمى اللسلو بدحر الزي إتلك الكهنات كدالو الناقدادة تتعرفه إنهو صرفو سمعكم داقيم كانتاي مسكراد لينا بلا ماتيوس إشران شدشان ويتانا يسوس كريستوس ود أملاخ مخانو مؤمان اتحاد ودون أملاخ مالت راي زي كونس كال بحتاو مقلسو ونزيس ورائيو ولدنت بقزي زي توسنت كمتي أبدك سباح زلوناي زمنات قاق زي بالله زل ألماويتيا كم أون كمتي ناي جهوبا مستخاخرين أبهالتن أريوسن زبلوو أتي ولدنت كم شلما زد توهبو وي أبقزي تمكتو تراي زد توهبو ولدنت زي سمع عيكونا نساس كمتي جرى خاب سحايز ولد كمتي برهان كآخاب حوز ولد بحري آويت ولدنت يا كمتي أب تصلوته هايمانوت كلم مفتار عالم كاب أبو زدت ولده النبلو بزمنات زدت والسنات عيكونتن نسوس ود أملاخ مالت السو قال لمبالي مالت أدماتي أملاخ أو أمرو كم أون أمرو أوي دمسي أملاخ أمرو أملاخ كأ أب أملاخ زلو ببحرياتو كاب أملاخ كاب زل عالم أملاخي اقزي أبهير أبو كابتي أملاخاوي هلاوي أملاخاوي أمرو بمولادو أبو بمولادو أبو تسمي إذا ولدنا تزي أون كلمو كلو زمنات نبرات زهلو مثله مكن ما يتفتر عالم كلمو كلو زمنات إذا قد يزيم أنت غرد أنا إذا قد يزيم أنت غرد أنا بغلل زبالة مجد خنك كتاتو لوخن فتنينا قويتا أنا أيهود كم زبالو أنا أبراهام كي تولد خمز اللوخو بحق قبلوكم اللوخو يوهانس شمونتا حمسان شمونتا بأملاخ النتو قدمي إذا أبراهام زنبرو قزي نيرو مثلنا يزي بزعبا سقاو ود أبراهام ود داويت تواهلو كنسو أنا سور داويتن زرؤني بلا رأي عسران كلتن عسر تشدشت نسو بأملاخ النتو نداويت سورو إيو بزعبا سبع النتو خاء كابزر داويت إيو سلزي بأملاخ النتو أدميو نيرو كمتي بعوتا مسابو خزر عرب كلو أبي يوهنس عسر تشعات تتغسى أو أبوي حجر ما بدي علم كيت فترت أبا خازن برن خبري أخبرني يوهنس عسد شوعات حموشة علم بؤوس لزت فترت كرم علم من بارو بحر ياوئي أب علم نبرة
حلم ون بو كونت حلم جنا عيفلت أتون يوحنس عاد عسرته بو كله خنا كابت زخنا زبلد ما بزي بو زخنا يلبون يوحنس حدا سلسته هواري أبولوس ون كم زقبل قالت وقاله أبزن دحروت مع التاتنا عنا بتوراس كله زقبرو بوون علم زفتر ودو غيرو تزاربنا براوين حاد خلطة اتي نسماين مدرن زفتر برقز كرم كل زمنات كنبر بحرياو ايو مالت كابز العالم نبر زعبازي خاا قويتا ابتن بيت مكياس زعبا بيت الهيم نا افراتا خمز بلا قناخ انتي اما خلاشعات يودا زنقاسك بيت الهيم نا افراتا أتي موسى أو خبت أنتي خبز العالم زخونة أب إسرائيل لجزاء زخون كباخي خوت أيو مكياس حم مشتغلته بس الجاولدته كبيت لهم وزيو جن إن زمانات خبز العالم كب أبو بأملاخ النتو ست ولد أيو بزعبو نبي دانيال كم زبلة كلاتهم حزاب وجنات وعن قاتات كجل جلوس جزاءاتن كبرن منجستن نعو توهبو جزاءاتو زي حلف زل العالم او جزاءاتيو منجستون كتو اي كتف انيا دانيال شعات حسرت شعات هراي كوران منان قرب دخم تبل الله مثلني في نايلومي كونن اتكيمكم نايت زقنهم ايدكم يكم بلومس اي مدخونكمن تخطت لابلو أصبيكو ماجهوم اتيز بحال زلو تقولو تهيمانوت اندينا تي ترقومو أصبيقنا خنفلتو منتي ولد عب واحد زهلو مسليهو انكن ما يتفتر على متبليا زخلو خنبال ناس انها ولد عب واحد ود عملاق حادة نسوت راحي واحد حادة انكو بزيكو ايبولو نيبل حج نسو ود عب انتو تبهلي كمزي خالي تحيتو ازولو غيرنا خنرئيو اي قبان اصب بيغنا خنطنك قلو ازوم كالو اوت هاي مانو تحدش حدش زفل سفون تايم ازي ودزي ايو زج لفهم مخنياتو ابزوم حجي تقصب لهم نقزي ايوهر اب لعل زبالة قزي ايوهر اب ولدغ اتحج زبالة غيروم زرئي و هاي مانو تاتالو ناي ارتودوكس تو هادو هاي مانو تنكم ايكوانن معرنات ابزي مستيرة سلاسي خبلو وزيطان حزم دكنا بسم بقبري بأكال سلسة رأيخون نمبر ببهري بسلطان بفقاد بملكوت معرئيهم نسوق آتهو ليدو خبهال كلن تايو كمزي چورا صحاي كاب صحاي زواتس لكع نسوق نايت صحاي بهري اتي واتي زلوسي نايت صحايو كاب صحاي تفليو جسو عناقر يبولون نسوق ناي اكزي ابهير اب أكاليو حاوخ نبل كلنا اتبرهان كارت حاوخ واتسخلو اتحاون رؤسيو نسو كالا ايكونن سلازي قويتان عيسى كريستوس كا قدما عالم كاب اب توليدوخ نبل كلنا قال اقزي اي بيهري اتقال بقدمو نبره اتقال اب املاخ نبره اتقال كا املاخ نبره زبولو نسيو حلف يلو اتقال سبكونه سقالة بساز تباهلي نعانا ندحدنتنا سبكونه تحتيلو كدحننا تولدد عمبر نا اقزي اي بيهر قال نرؤسو اقزي اي بيهر يو مالاتيو سلازي والدعاب واحد حادة والدعاب زهلو مسليهم كن ما يتفتر عالم عالم كي تفتره مسؤو زنبار ايو زتابح لنسو امو باب قروب اتمستيرو خانتنعو كلو خبلو تسانحقا مسحاب كدسو واسوال حانت نقر اين بابنان اي تزاربنان اتمسكرنات مسحاب قدوس اب نبي حز زلو خونا اب حواري حز بولو كله زي تصحفه غيتنا اس كريستوس كمهر كله اتا ود اب ود اب ود املاخ تبل بمزح غزي خنسمع صنحنا نساخا بيتروس غيتنا اس كريستوس ثمني بلني يلو حاتتهم غليوم يوحنس متم غليوم الياس غليوم ارمياس غليوم دم حد خاب نبيات يبلوخا يلو مي نغرو امو نسخاتكم كمن تبلون يلو مسحاتتهم نسخة خريستوس وده ياو أملاخي خا إلو تحق مسكرة بيتروس كو مسبولو قيتان عز خريستوس كا نسخة بسو إخا سيغان دمين أي قلس ألكان سمياوي أبويد أي قلس ألكان بري لو حق سلسة زاربة بسو إبولو كم زلنا بلي إذن قرل نازل لمو إذن لبنا أمورنا ناوخ نقلب حدران بل بسرفيك زي أبير سمعنا يو أب لبنا يحدر لنا
نصبح سنبت زمت زلو سنبت على تمكث عربيو عربي قداس يلنا خوران منان عربي قداس يلنا بعلى تمكث بتخالت انت شعت عبيت بعلى بهالا اب سنبت وعلى سوني سوريس وعلى كنقدسن جميرنا لنا دبرتا ور قدسنا عنا زحلف تمكثون كنقدسينا ارغتون كنقدسينا اب سنا بتزي وعل مالتيو تمكث قداس يلنا مو نغو اينا نقدس عرب ديو لدت تمكت عرب ربو انتو يعلو ايصو مني ككندا ماسكن صو مينا حاموسكن صو مينا حاموس صومكم زونه ذكروا حجي يزفلت غهاد مالت كمزيلك عرب نختبلع سولوس ربع نختبلع سولوس عرب نختبلع كا حاموس صو مالتي سلازي نايلو مغهاد فلت غهاد كوين الله حاموس صومي كلكم صوموا مخنات مخنياتو امنتنا اي خبران مؤمنان ناتنا اي يركبولو ايتبولو يركبولو يكونن كابن سنتنا جميران تغلغلنا يا املاخسي نتقم دا امر نغدو نغير يلون سلازي حاموت صوميو عربغن سعرتيو كيتو صومو انت خيلكم مصيخوم صلوت تخافلو قداس يلونا تزيكيلكم كابزلو زلخوم افيستا غبرو نغهو يقداسيه نغهو نسينا ندغاغمو زلنا نغهو خنقدسينا لك خمسنا سنبت وقاد اشعو حصر ابيلانا سبحاتات انغينا شدوسن فرعان كنجمرينا اديثاتنا خم قدم كن ايتدنغيا مؤمنانون سرح زيبلكم ابغزا خوفلكم ترفدو نايمشت انت خوينو سرحكم بعلى طمقتي مصيحو مابزي مسان ابعلو اب عدنا اب هاجرنا مالت ابروبا خيدنا انا نبعلو اب كتما انت خوينو خبس مراخا كل تابوتا تاكيبو اب تماي طمقت زلوو اب حد خوينا نصمبلو مالت اب زخا اتقرن قالن هبنا سلازي كلف قاد امبر بحركا الله الحمد لله انا كنت سب ابويا سلازي خونا ابزا قدس كريستيانا صلوت قداسيه غيرنا دحري قداسيه خا ناي طمقت سرعات صلوت كنغبرينا خنصغينا مالتيو ازي اذكروا سلازي اتوم تموصو كلكم سلازي تموصو سنبت كا بحبرت كنبلينا مو نشعو زخون حتون ملسن انا غبرنا نزال عربلن ونجيل ماتيوس معراف سلسته ونجيل لوقاس معراف سلسته بزعبات امكز ملكتاين ونجيل يوحنس معراف كلته بزعبا قانا زغليلا غيتاناس كريستوس امر عتعدمو نماينا وين زغبرلو معلت قدامي مو زي ان سلستي انا امبيكم انمصو حتون ملسن غيرنا تزررب كنبللنينا بروح كنا يكبرلنا እግዚአብሔር ብሩህ አውደ አመት ይግበረልና በዓለ ልደት በሰላም ከምዘብዓልና በዓለ ጥምቀት ድማ በሰላም ከብጻሐና ቅዱስ ፈቃዱ ይሁን ስም እግዚአብሔር ካብዘል ዓለም ንዘል ዓለም ተመስገነ ይሁን አሜን።